هذا من الناس المدافعين، هذا اسبر، هذا مدافعين على ان الشعب الامريكي ينبغي ان يكون عنده السلاح، ويقول بانه بدون سلاح ما كانش حريه. وفعلا علمتنا التجارب، الانظمه والشعوب لما تخلات عن السلاح هاو النتيجه تاعها. احتكروا السلاح عند الدوله وعند الطواغيت، ولاو كل ما واحد ما يمشيش في طريقهم يخرجوا له السلاح. ولذلك لو كان كاين الان حاكم في العالم العربي يقول: اسمع، انا لو كان نولي رئيس نعمل في السياسه وكذا، ولكن ساسمح للشعب ان يتسلح حتى لا يطغى عليه طاغي ولا يخرج عليه مخرج، والله غير اوروبا كلها تقول لك كيفاه. وحتى في اوروبا لو كان يبقى الحاكم بغير الاخر يخرجوا له في الشارع، واذا كان ضربهم من حقهم يدافعوا على انفسهم. حتى في الدستور الفرنسي انتم درتوا نحيتوا للامه القوه نتاعها، لان السلاح ايضا مقنن. حتى كي دوله، يعني رئيس في العالم العربي والعالم الاسلامي يسمح بوجود الشعب مسلح لازم يقننوا. وامريكا شوفوا شحال من ناس قتلت وشحال من تلاميذ.